السلام علیکم منی یوٹیوب فیملیاں، شما سجی چونے؟ ما الحمدللہ اللہ شکریں جوڑ وشیں۔ مرچی ہمشی مئے صوبے آغاز بیتا۔ ما مرچی مئے درائیگے بھی روچیں، ننی ما روگئیں کمو بازار نیمگا، پدا ناشتہ کنیں۔ ناشتہ مئے تیار بیگا کاپیا، پدا ما کمو شاپنگ بھی کنیں، زیارتا بھی رویں انشاءاللہ، شمارا بریں گوں وتی گوما۔ ادا ما اتکگیں ہمے شاہی بازار ءَ، کوہنیں بازار ءَ، اے پورا مرچاں مال بنتا، سندھ ماشاءاللہ ترقی کتا۔ اے بچارتاں گداں، اود توکا چونیں چونیں گداں، لاتے دکان بندے چہ بانوری گداں، پیکو والا، ہرچی آ وقتاں کجا چوشیں چیز بیتا۔ انگا لاتے دکان بنداں۔ نوکی پچ بیانا۔ ادا نی ما اتکگیں چٹنی گرگا، اشی چٹنی انچیں وشی وشی نا، ما ہمیشہ اشی کرا گریں۔ اے بچک کرا۔ اے ما زرتگاں۔ ادا بچارتاں، اے مکساں۔ اے کھٹا میٹھا یا۔ یہ کون سا ہے؟ شملہ مرچ۔ شملہ مرچ ہے گا۔ یہ تیل والا ہے نا؟ مکس تیل والا۔ ما اے زرتگاں۔ یہ بغیر تیل والا، آم والا۔ یہ بغیر تیل والا، آم والا ہے۔ آم کا تیل والا۔ آم کا تیل والا۔ یہ مکس بغیر تیل والا۔ مکس بغیر تیل والا ہے۔ یہ شلجم کا، املی کا، گاجر کا۔ شلجم، املی، گاجر۔ گاجر اور یہ؟ یہ آم کا ہوتا ہے اسپیشل والا، یہ خالی لیمبو کا ہوتا ہے۔ اور یہ وہی؟ نہیں، یہ اچھی ہے اس سے۔ یہ کون سا ہے؟ یہ بھی گرین شملہ مرچ ہی ہے، لیکن اس میں تھوڑا مکس کیا ہوا، وہ خالی وہ اچھا ہے۔ مرچی والا ہے؟ خالی مرچی والا ہے؟ ہاں، خالی مرچی والا۔ کدھر ہے؟ کھلا بھی ہے، ڈبی بھی ہے۔ کھلا دکھاؤ۔ مئے ڈبہ آپ دے گئے۔ نی ما چاریں، شمارا پیش داشتا، نی ما گریں۔ ادا اے پیکو والانی دکانا، چو وشی وشی پیکواں۔ ہر چیز مرچاں، ہر چیز۔ انگا سوب سرش باز چیز انگا نٹنگتا بھی۔ وقتا چوشیں چیز نبیتا نی ہر چیزا۔ ادا ما اتکے کم اے نیمگا، ادا چہ نوٹانی ہارا۔ اور ادا ما اتکے نی کمو فروٹ گرگانا۔ ماشاءاللہ مرچاں ہر چیزے ملی چارتا۔ شوقی شوقی فروٹاں۔ نی ما اتکگیں ہمشہ کاپیا، نی ما ورگ ورگائیں، ورگ توکا مئے مرچی پس نارشتاں، نگناں، بٹاں، سلاداں۔ ما ہمشی اتکگے دنی لسی ورگا۔ یک میٹھا لسی، دو نمکین زیرگائے ما۔ اے دوروان، دوروانی سرا بچارتا ملائیاں۔ گیم اوور دیو نا یار۔ اشکی ملائیاں۔ یہ میٹھا ہے، نمکین ہے؟ میٹھا ہے۔ نیشی سرا ملائی ہے، یک آئی مانکا لہرے۔ نی ما اتکگیں حیدرآباد۔ ادا بچارتا حریمہ چوڑی گتا۔ حریم، اے چی اے؟ اشی نام چی اے؟ بریسلیٹ۔ تئی مندری کجے؟ بولتے؟ چو شوقاں۔ ماشاءاللہ۔ نی ما اتکگیں حیدرآباد ءَ، ادا حیدرآباد ءِ گیٹ انگا نیتکہ بلے سے وڑ ختم بیت۔ نی ادا ما اتکگیں الذوالفقار ریسٹورنٹ ءَ، ادا ما اتکگیں چک مکانا چیزے وارینی، چیزے وریں۔ گڑا رویں پدا دیما۔ اے فیملی ہال ایں۔ ہمشی اتکگے تو چیزے وریں، پدا رویں انشاءاللہ دیما۔ ما ہمشی دا اتکگیں نشتگیں نی چاہ ورگائیں، چاہ، کیک، چکانی واسطہ فرائز وغیرہ لوٹائینتا۔ ایدن چی وریں انشاءاللہ در کئیں لوگ رویں۔ ادا ما ہمشی اتکگیں نی گیٹ ءَ، گیٹ رستہ سلامتی، حیدرآباد حدود نی ختم بیت۔ نی انشاءاللہ ما وتی شریں کراچی توکا داخل بیتیں۔ نی کراچی حدود اداں چی شروع بیت۔ ہر جاگہ رویں کراچی، بلے کراچی۔ ایشی کراچی گیٹ نی سلامتی رسیت۔ بس دیما رویں، لوگ نزدیک نی۔ ہمداں چی مئے سفر ختم بیت۔ ہمداں چی من شما گوں اجازت لوٹاں۔ امید شمارا مئے سفر دوست بیتا۔ منا بگشتا کمنٹسانی توکا اور باقی منا لائک، شیئر، سبسکرائب بکنے۔ وشیں، اللہ میاریں۔